السلام علیکم دوستو، میں محمد جمیل، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل فیصل جمیل۔ دوستو، امید کریں کہ سارے دوست خیر نال ہوسو۔ دوستو، اڄ اساں صبح صبح ویندے پئے ہیں ملتان۔ اساں اڄ تہاکوں چل تے ݙکھیندے ملتان۔ اتھاں ساݙا بھائی آندا پئے، اساں انہاں کوں پک کرݨے تے تہاکوں رستے تہاکوں ݙکھیندے چلسوں۔ جی دوستو، اساں ہیں ٹائم اپݨے شہر ودے، ݙیکھو سارے دکاناں بند ہن، ہالی شہر کینی کھلیا تے اساں روانہ تھی چکے ہیں۔ ݙیکھو سورج وی تھوڑا تھوڑا نکلدا پئے تے اساں ہیں ٹائم روانہ تھئے، لیکن اساں تھوڑا لیٹ تھی ڳئے۔ اساں 5 وڄے روانہ تھیوݨا تے ساکوں ٻہوں لیٹ تھی ڳئے، 5:30، 6 تھی ڳئے۔ تے اساں ہیں ٹائم ڈی جی خان کراس کریندے پئے ہیں۔ ڈی جی خان دا اے بائی پاس دا گول موڑ چوک بݨیا پئے تے خوبصورت ماحول آ اتھاں۔ میں کہیا چلو سارے دوستیں کوں اے ویڈیو وی ݙکھا ݙیوں ڈی جی خان دا ماحول۔ تے اساں ہیں ٹائم اتھوں ڈی جی خان کراس کریندے پئے، چلدے پئے ملتان۔ تے ملتان اساں چلدے پئے اپݨے بھائی کوں پک کرݨ ویندے پئے سے۔ او 3 سال دے بعد آندے پئے ساݙا بھائی دبئی وچوں۔ تے انشاءاللہ اساں انہاں کوں پک کریسوں تے تہاکوں اوندی ویڈیو وی ݙکھیسوں۔ تے انشاءاللہ نیکسٹ ویڈیو وچ اساں تہاکوں ملتان دا ایئرپورٹ دا سارا ماحول وی ݙکھیسوں۔ تے تساں ݙیکھسو بہت ہی خوبصورت ہے ایئرپورٹ دا ماحول۔ تے اوندے بعد اساں ݙیکھسوں کہ ساݙے واسطے کیا گفٹ آئے نے، تہاکوں گفٹ دی ویڈیو وی شیئر کریسوں انشاءاللہ۔ تساں ساݙے نال جڑے رہسو۔ اگر کوئی ساݙے چینل تے نواں دوست ہے تو مہربانی کر ساݙے چینل کوں، ویڈیو کوں لائک کریسو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، تے گھنٹی بٹن کوں ضرور دبیسو۔ تے انشاءاللہ ساݙے جو وی نویں ویڈیو ہوسی تہاݙے نال شیئر تھیندی رہ ویسی۔ تے تساں جڑے رہسو۔ اے اساں ملتان شہر وچ پہنچ ڳئے سے۔ ملتان شہر دا ماحول ݙیکھو تساں۔ تے ایئرپورٹ تے ونڄ تہاکوں ایئرپورٹ دا ماحول وی ݙکھیندے ہیں۔ اے ݙیکھو، اے ملتان شہر دے بلڈنگ ہن، مارکیٹ ہن۔ تے حالی اے وی بند ہے، ساکوں ویسے ٻہوں لیٹ تھی ڳئے۔ اے ایئرپورٹ دے قریب پہنچ ڳئے، ٹینک کھڑے، فوجی ٹینک۔ تے تساں ݙیکھو، اے ایئرپورٹ دے روڈ ہے، بس قریب پہنچ ڳئے سے۔ تے اندر چل تہاکوں ݙکھیندے ہیں مسافر کیویں آندن۔ اے ݙیکھو، اے اندر پہنچ ڳئے اساں، اے مسافر ودن بیچارے، کئی دے بندے گھنݨ آ ویندن کہ ساکوں جیویں لیٹ تھی ڳئے، ساݙا بھائی کھڑا رہ ڳیا۔ تے اے ساݙا بھائی ہن، اے ٻالیں کوں ملدے پئن۔ تے 3 سال بعد ہن تو انہیں کیا فیلنگ ہوسی، کیا محبت ہوسی، تے او اپݨی محبت ݙکھیندے کھڑن۔ اے انہاں دا بیٹا ہے، اے ملدے پئن۔ تے انشاءاللہ تہاکوں تھوڑا جیہا میں ݙکھینداں ایئرپورٹ دا ماحول وی، ایئرپورٹ دا ماحول تھوڑا جیہا، ایں ویڈیو تھوڑا جیہا ݙکھینداں۔ اوندے بعد جیڑھا انشاءاللہ جیڑھی نیکسٹ ویڈیو کل ہوسی، اوندے وچ تہاکوں ماحول ݙکھیساں اندر، پھل ٻوٹے، ماحول جتنا ہے خوبصورتی ہے تہاکوں ایئرپورٹ ملتان دی ضرور ݙکھیساں۔ تے انشاءاللہ تساں ساݙے ویڈیو دے کٹھے رہ ویسو۔ اے میرے بیٹا ہے، بیٹی ہے، تے انہیں تھوڑے ویڈیو بݨائے میں۔ تے انہیں دی فل ویڈیو وی انجوائے کریندے ودن اتھیں ایئرپورٹ دے اندر ودے رہندے ہوساں۔ انشاءاللہ ولا ملسوں نیکسٹ ویڈیو۔